Vous prouvez votre puissance. On est puissance. Mais à l'extérieur, vous êtes derrière. الشعب باش تنصر نفسك، لأن هذه البلدان اللي تطورت. وشوفوا نقول لكم حاجة mes frères، لو ما يدوروش مشاكل للنيجر وبعض البلدان الأفريقية هذه اللي ابتدوا، يعني كالسينيغال وهذو اللي راهم بداو يطلعوا بشوية، لو كان ما يدورولهمش الأوروبيين ولا فرنسا ما ديرلهمش مشاكل quelque chose comme ça، ما تخلق لهمش يعني اضطرابات، ils vont s'avancer. والله اللي يقولوا خير منا، parce que علاه اثيوبيا اللي كنا نقول لك حاسب روحك اثيوبيا، ça veut dire كول مالك ما تخافش، كول حاسب في اثيوبيا عندنا الماكلة، كول على العرب، حاسب روحك في اثيوبيا. Il faut voir l'Éthiopie. D'ici 5 ans, 10 ans, تقول bye bye الجزائر، متعاملش معاك. Je pense que les seuls pays des tiers du monde qui seront les derniers, l'Algérie sera la dernière des dernières. De cette façon-là, avec ces gens-là, au gouvernement ou à la présidence ou à la tête de l'état-major. هذا اللي نقولها لكم. وممكن هذه الفيديو تكون آخر فيديو نقولها للشعب الجزائري. إذا ما يكونش عندك مواقف تتخذها حتى تحرروا الجزائر، حتى تخلصوا من هذه العصابات، حتى ترجعوا كيفكم كي تركيا اللي بديتوا معها، malgré qu'ils ont ni pétrole.